اے جاورانی تہا ہم ادارگ چے کنگا؟ گڑا حال اش انت کہ ادارگانی تہا کرپشن ءِ بازار گرم انت۔ ڈکال پہ لس بلوچ ءَ زند ءُ مرگ ءِ جنگ انت، بلے پہ سرکاری دپترانی تہا نشتگیناں کیسگانی گرم کنگ ءِ موقع انت۔ بلوچستان ءِ پبلک ہیلتھ انجینئرنگ ادارہ گوادر ءَ 1 کھرب کلدار ءَ گیش ءِ دزی۔ بلوچستان اسمبلی ءَ پیش کنگ بوتگیں آڈیٹر جنرل آف پاکستان ءِ آڈٹ رپورٹ ءِ رد ءَ گوادر ءَ محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ءِ 2018 داں 2021 ءِ میان ءَ مزنیں کساسے ءَ زرانی چیر کشکائی بوتگ۔ رپورٹ ءِ رد ءَ ادارگ ءِ تہا 59 کروڑ 18 لکھ کلدار ءَ گیش ءِ بچتگیں زرانی ہچ ریکارڈ نیست۔ رپورٹ ءِ رد ءَ 2018 داں 2021 ءِ میان ءَ پبلک ہیلتھ انجینئرنگ ءِ ادارگ ءَ ایوک تیل ءِ ہرچ ءُ درچ ءَ بے ٹینڈر ءَ 49 کروڑ 23 لکھ کلدار چیر کشتگ کہ اے راہبندانی بگیری انت۔ رپورٹ ءِ تہا گیشتر گوشگ بوتگ کہ پبلک ہیلتھ ءَ 2 کروڑ 30 لکھ ءِ ٹیکس ءِ زر ہم چیر کشتگ۔ دیمتر ءَ گوشگ بوتگ کہ ڈکال ءِ وہد ءَ ادارگ ءِ نیم ءَ 3 کروڑ 84 لکھ کلدار ءِ ہرچ کنگ ءِ ہم ہچ وڑیں راستی پدر نہ بوتگ۔ اے رپورٹ پہ چار ءُ تپاس ءَ پبلک اکاؤنٹس کمیٹی ءَ دیم دیگ بوتگ، بلے بے آپی ءِ اے جیڑہ چیا گیش